السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نديرو إن شاء الله الصفحة رقم 69 إيفالياسيون إي كونسوليداسيون تقويم ودعم الوحدة الثانية الأسبوع الخامس لافي كولتوغيل إي أرتيستيك. فهاد الحصة هادي تقويم والدعم غادي يكون في لا كونجوغازون لوبجيكتيف الأهداف كونجوغي أفواغ إي إتر نصرفو أفواغ إي إتر أو بريزون دو لانديكاتيف نصرفوهم في الحاضر. كونجوغي الهدف الثاني كونجوغي لي فيرب اوزويل نصرفوا الافعال الاعتياديه دو برومي غروب ديال المجموعه الاولى او بريزون دو لانديكاتيف حتى هما في الحاضر. جو ميفالو لا بروميير كاستيون كومبليت افيك افوار يعني اتميم ب افوار كونجوغي او بريزون. غادي نكملوا هاد الجمل هادي بلو فيرب افوار كونجوغي او بريزون نصرف في الحاضر. لو جور دو لا رونتري اليوم ديال الدخول الدخول المدرسي لو جور دو لا رونتري لا ميتريس نو دوموند دو نو بريزونتي. لا ميتريس يعني المعلمه طلبات منا باش نقدموا راسنا دو نو بريزونتي. سي مون تور يعني هذا الدور ديالي ولا هذه النوبه ديالي. اذا دابا هذا اللي كيقدم راسو غادي يقول بونجور جو مابيل يعني وقلت بونجور جو مابيل زياد يعني بونجور سميتي زياد جي 8 يعني عندي 8 سنين. اذا غادي نديرو جي افيك اي سي لو فيرب افوار لان هنا غادي نصرفو لو فيرب افوار دونك كنقولو جي J'ai 8 ans et j'ai deux sœurs. Ou عندي جوج ديال الخواتات. J'ai deux sœurs. عندي جوج خواتات. Elles ont. يعني هنايا elles كتجي معاها ont. Elles ont le même âge. عندهم نفس السن. Car elles sont jumelles. لأنهم تويميات. Mes sœurs, خواتاتي et moi, خواتاتي وأنا. يعني هنايا بحال عندي نو مي سور اي موا خواتاتي وانا بحال عندي نو دونك غادي ندير نو زافون مي سور اي موا افون مي سور اي موا افون دي بارون تري جونتي يعني عندنا والدين ظريفين بزاف. لا دوزيام كيستيون كومبليت افيك اتر كونجوغي او بريزون. غادي نكملوا هاد الجمل هادو بلو فيرب اتر مصرف في البريزون يعني في الحاضر. اجوردوي اليوم ان نوفو غارسون واحد الطفل جديد ان نوفو غارسون عندي هنايا بحال الى عندي il دونك ايلي لو فيرب اتر افيك il ايلي ان نوفو غارسون اي فوني يعني جا دون نوتر كلاس يعني واحد الطفل جديد جا القسم ديالنا. جو اذا لو فيرب اتر جو سوي جو افيك لو فيرب اتر جو سوي. Je suis le premier à lui parler. يعني أنا الأول اللي تحدثت معاه ولا هضرت معاه. Il avec le verbe être il est très timide. يعني هو حشومي بزاف. Mais tous les enfants ولكن جميع الأطفال les enfants بحال عندنا il avec s les enfants sont devenus ses amis. يعني جميع الأطفال ولاو الأصدقاء ديالو. ندوزو دابا لا تخوازيام كيستيون كونجوغ أفواغ أو إتر أو بريزون. يعني غادي نصرفو إما غادي ندير أفواغ أولا غادي ندير إتر في البريزون على حساب المعنى ديال الجملة. دونك هنايا غادي نقول واش جو سوي أولا جي أون أفونس أ مون كور دو سبور. يعني أنا متقدم في الدرس ديالي ديال الرياضة. دونك جو سوي ما غاديش ندير لو فيرب أفواغ ماشي عندي شي حاجة باش غادي نقول جي. جو سوي أون أفونس يعني أنا متقدم في الدرس ديال الرياضة. عندي تو واش غادي نقولو تويا أون بال شوفولير يعني عندك شعر زوين أولا تويي اون بيل شوفولير. فاش كنقول تويا اون بيل شوفولير يعني انت اولا انت شعر زوين ما يمكنش. اذا غادي نقولو تويا عندك تويا اون بيل شوفولير. ايل واش غادي نقولو ايلا لاني دو سي فرير. لاني دو سي فرير هو البكر ديال خوتو يعني هو الكبير في خوتو. دونك ايلي هو الكبير ايلي لاني دو سي فرير. فو
واش غادي نقول vous êtes en retard ولا vous avez en retard يعني نتوما معطلين دونك vous êtes en retard. La question numéro 4 conjugue les verbes au présent de l'indicatif. Il y a maintenant des verbes du premier groupe. Les verbes du premier groupe qui fonctionnent عندهم R à l'infinitif. Donc, فاش كنجي نصرفهم في لو بريزون شنو كندير كنحيد هاد ER وكندير لا تيرميناسيون دونك افيك نو لا تيرميناسيون هي ONS اذا غنحيد ER وندير ONS دونك نو ديسينون نزيد ONS حيت ER ودرت ONS ابخي لا ريكرياسيون يعني حنا كنرسمو من بعد الاستراحه les enfants الاطفال بحال عندي il avec s هنا عندي utiliser اذا غادي نحيد er وندير لا terminaison ديال il avec s اللي هي ent اذا utilise حيد er شنو غادي ندير ent utilise خصني ندير ليز بلاتي نصححها اذا غادي نديرو utilise ندير ENT utilise des crayons de couleur يعني الأطفال كيستعملوا crayons de couleur أقلام ملونة هنا عندي je هنا عندي préféré c'est un verbe du premier groupe غادي نحيد ER وندير la terminaison avec je اللي هي E je préfère je préfère peindre يعني كنفضل نرسم Deuxièmement, la question numéro 5. Question numéro 5 complète avec être, etmim bi être ou avoir. Il y a un kemelo imab être ou avoir conjugué au présent de l'indicatif. Ou est-ce qu'on dit nous avons content ou là nous sommes contents. Ni hna farhanin. Tabet lhal nous sommes contents. Nous sommes contents d'avoir fait ce voyage. يعني حنا فرحانين حيت درنا هاد السفر ولا حيت سافرنا. Tu, إذا واش غادي نقول tu as un grand chanceux أو tu es un grand chanceux. يعني أنت واحد الشانسو يعني شي واحد اللي عنده الحظ. Donc tu es un grand chanceux. Tu es un grand chanceux. On, هنايا on بحال عندي il. وهنايا هاد هادي راه ما كت يعني ماشي عنده ولكن شخص محظوظ tu es un grand chanceux يعني انت شخص محظوظ جدا يعني هنا ماشي عنده هنايا كنقصدو بها ولكن كنعنو بها tu es un grand chanceux يعني انت شخص محظوظ داكشي باش درنا هاد اي اون هنا عندي بحال كاينه il دائما فاش كنشوف هاد اون بحال il دونك واش كنقول اون اون اي ولا اون ا un professeur très gentil يعني بحال عندنا un professeur très gentil عندنا استاذ طريف بزاف دونك غادي نديرو لو فيرب avoir on a لان الا درنا اي غادي نقولو on est un professeur يعني حنا professeur très gentil دونك هنا عندي nous واش nous avons ou là nous sommes un problème il a dit nous sommes un problème يعني بحال حنا مشكله ولكن غادي نقولوا nous avons يعني عندنا مشكله ونتمنى من الله ما تكون حتى شي مشكله عند شي واحد la question numéro 6 par ce qui est incorrect par ce qui est incorrect غادي نشطبوا على اللي ماشي صحيح واش كنقول j'ai deux sœurs ou là je suis deux sœurs يعني هنا كنقصد بها عندي جوج خواتات دونك غادي نشطب على سوي باش تبقى ليا j'ai deux sœurs عندي جوج خواتات b le plus jeune de mes frères ont ou la a 5 ans يعني le plus jeune de mes frères يعني الصغير في خوتي le plus jeune de mes frères ont ou la a 5 ans donc غادي تبقى ليا a 5 ans لان عندي لو بلو جون دو مي فرير يعني صغير خوتي كنهضروا على واحد ماشي اون كتبقى لي a 5 عنده 5 سنين vous êtes ou bien avez généreux généreux واش واحد اللي هو كريم دونك غادي نقول
vous êtes généreux. يعني نتوما كرماء. دونك غادي نحيد vous avez ونخلي vous êtes. عندي هنايا nous واش nous avons ou bien nous sommes nombreux. يعني حنا كثارين العدد ديالنا كثير. دونك غادي نشطب على nous avons ونخلي nous sommes nombreux. عندي eux ils sont ou bien ont mon âge. هما عندهم نفس السن ديالي دونك ils ont غادي نخلي ils ont ونحيد ils sont. ندوزو دابا لا كيسيون نيميرو 7 conjugue les verbes au présent de l'indicatif à la deuxième personne du singulier. La deuxième personne du singulier هي tu. La première personne هي je. La deuxième هي tu. La deuxième هي tu. Et à la troisième personne du pluriel, la troisième personne du pluriel, imma, il avec s ou bien elle avec s. Il y a la troisième personne du pluriel. Donc, on dit aimer, parler, brosser, danser, manger. Donc, ce sont des verbes du premier groupe. Iden kim mechfna. Ken hid had er hadi ou ken dire la terminaison li diel li ket nasib ma damer. Donc, on y a une bda on dire hna tu. Donc tu aimes la terminaison qu'est-ce qu'on es qu'on hid er ou qu'on dire es. Ou هنايا غادي نديرو il ou bien elle لي بغينا. La terminaison qu'on hid er ou qu'on dire ent donc ils aiment. Ent ou bien elles aiment. Parler, tu, on hid er, on dire es. Tu parles, on dire une il ou bien elle. Parle. Bien sûr, ent, d'aimen. On dit une brosser. Donc tu brosses, on hid er, on dire es. عاوتاني هنايا il ou bien elle نديرو عاوتاني elle avec s elle brosse elle a terminaison ent danser tu danse نحيد er ندير la terminaison ديال tu il y a es tu danses ou ديال il ou bien elle danse ent. إذن هنا ضروري أن هاد لا تيرمينيزون تكون محفوظة هي أو لو فيرب أفواغ أو لو فيرب إتر أو بريزون هادو ضروري أنهم يتحفظو. مونجي دونك تو غنحيد أو إر وندير لا تيرمينيزون أفيك تو هي مونج أفيك إس باردون خصني ندير مونج أفيك إس. Il ou bien elle, dire elle, elle mange un thé à la fin. Nous tout d'abord la question numéro 8. Écris une phrase avec le verbe broder, conjugué au présent de l'indicatif. Radinktubu, jumla. فيها le verbe broder, msarf, le présent de l'indicatif, et msarf, le hader. دونك ممكن نقولوا برودي هو فعل طرازة. دونك لا برودوز طرازة اللي ممكن نقولوا لا برودوز طرازة. برود يعني كطرز. برود غادي ندير لها او لان هنا لا برودوز بحال عندي ال برود. Une jolie يعني كطرز واحد une jolie nappe يعني واحد la nappe زوينه. La nappe هي الغطاء ديال الطبله. La brodeuse brode une jolie nappe. ونديرو au point وما نساوش la majuscule في الاول ديال الجمله ونقطه يعني point à la fin de la phrase.
عندي هنايا اوتو ايفالياسيون يعني كنقوم راسي جي كونجوغي يعني واش صرفت لي فيرب اتر اي افوار او بريزون دو لانديكاتيف يعني واش صرفت لي فيرب اتر اي افوار او بريزون دو لانديكاتيف وي جي كونجوغي لي فيرب دو برومي غروب او بريزون دو لانديكاتيف يعني واش صرفت الافعال ديال المجموعه الاولى في لو بريزون دو لانديكاتيف وي وهكذا كنكون سالينا صفحة رقم 69 إلى حصة مقبلة إن شاء الله ما تنساوش تشاركوا في القناة وإلى استفدتوا من الفيديو تبارطاجيوه مع الأصدقاء ديالكم باش حتى هما يستفدوا أيضا إلى اللقاء